لما عند خاني بفلي زولي مزيكم ياخو تأمرين زخنا كريم قصنا وزامن لسلوسن زقبرلنا زج مادا زلنا بقور زلنا دما حتى الطبل زتفلنا فتن مدحنيت حيزلكم مزين ياخو سلام تيرساخون سلام كورات فاتي كمي كانهم أنا سلام إجزابير مسكن بوجنكم سلام كتلي تسفاي جبر كمتي لمد نعيز تغامني نعخاتكم أعمي زخنا حيزلكم مزين ياخو لما عند خاني لخلات نزدكم لدك أنشتي ولدك توعتي حواتي لخلات نزدكم يحيزلكم مزين ياخو نسخاتكم دما حدشتي نزحونكم بسابسكرايب ناقوركم بيتسونا خون كورات حواتي نبرات دما بلايك تيو بفوقاتكم بلايكنا بسابسكرايب تاتي دما بتعم يزا مسكن كورات حواتي لفتي مولو أسرار حخوص دوكمي كسامة رشا بحادة نتنح وزي زلينا خلت عينت قارويني أخو كل جزية وجزانا زركو أرانشي كاروت بزناي كاروت كيرة بدم بدقيق كخاتفوية أرانشي جين قلاطينا نتقى مالتي رأيو كم زكيرة كاتفويني أخو مالتي بتي كاني أرانش خاني قلاطو تتغيمني أخو مقدمي بنقوصينا تتغمنا نيرنا بدم بكيرنا وقيتنا تحينا تتغمنا نيرنا حجي بروحسو لهاللينا نتقم مالتي رأيو حجي كم زكيرة بما يكفل حية مالتي رأيو حري 15 دقيقة تملي سمت إيكني أخو إذا 10 دقيقة مسافة لحقنا 15 دقيقة هاني كدنا بيلكن اكتمت ألكن مالتي بدين بغيرو من انتان كوها هاد مالتي حصر زبل الخوت ميديو من انتان بحصر منقدي ريخن كتقما دليئية تنوحس كيش الكيكن بمالي مالتي لوزي كعني قواتات كنوس خلينا لوزي عردي تتغمني أخو نشتن كتقما لكن حدا مانكا بزانا شاي كتقما لكن مالتي كسامة أرشا بحادة نصنح لوزي كعني قواتات سلزوس خلو مالتي نشا تتغمني أخو نشا مالت زيناي ماشلا بحري طحنو مالتي وزح جيزي أريكني ليسو إلى ورغتو زياري أخوخن حمزة جيرنا مسوها هادنا هاني بحاوي ل5 دقائق خنوقعينا مالتي رئيا جين لا حاوي أو تتعمكن إيدكن كتفلالي بالكني مالتي بدن بجيركن أو هدو هاني رئيا بدن بجيرنا حمزة جيرنا على سليسناينينا اندحر حاوي تتعمكن إيدكن زي فلخنالو من ما يعمكن اندحر سؤالكن جين يعونكو إيو مالتي أوزي تدنقا داقي مخنقركن بمالي مالتي ريح حجهاني كم زي أجيرا قمت إلياني أخو لوزي كاني قواتات كنوس خلينا أنا التقم ريتي التقم مالتي ريت ناي عداقا مالتي نسخات كن جين ريت زي ويكاني عيرة مالتي بني عدنها عيرينا نولو نسو تليكن كتقمات خلايخن اندحر زي والكنجين كم زي ولا ريت كتقمات خلايخن كلتي يوم اندحر زيت رخوة اندحر كوينكن كعاني بازنين ويكعاني يويرا زيتي كتقمال لكن مالتي من مسقمي يولي ولا بوخ عاني لخال اي جزي كريكني بوخ عاني سريحة سلال تقمنو علي مالتي كم زي اجيرنا مسودانا هاني لاو قزينا قورك خريكني حجهانا وقزينا قورك خريكني كسامت ارشاقين بحادة نصنح دقاقي ما كسامت ارشا بحادة نصنح زولكن لخلتي مسيلكن أو حد كومنتي أفتي ميديو تناجرين هل هو أو كومنت ثاني حتى تمتالي مالتي زي مالت حتى ثاني يكون جدا زي تردكن كنت حتى لكن مالتي جينا أفتي ميديو تناجرين هل هو يخنت حتى مالتي سلازي بالتخالك المدن كسامت الرشا سميحا سريحا تتأمى مالتي نأخاتكن كعني قلت يخون لكن مالتي كلاي كعني ما أدمي كريم سريح الكنيرة بزعوون حتى تكنان هاني أو زوجنا ميديو كورها الكنية مالتي سلازي كسامت أرشها صنحة لوزي نيل معنتي بروجرام كمرسل كنك اللخ عني كم تم أتوزو لك خن بتعمي لقصنا بزح تنزلوئيو قصنا وزامن لسلوسن زقورلنا كلاي كعني قصنا زج أمادد كي أمادد كعني زكالا خليلنا مادا زلنا بوكر زلنا هاني حيت تقبل زاد فلنا مالتي بزاي من موصي
ካብ ዕዳጋ ብዙሕ ቅርሺ ሂብና ንገዝኦ ኣብ ገዛና ግን ብተፈጥራዊ ነገር ምንም ወፃኢ ዘይብሉ ኣብ ገዛና ሰሪሕና ከምዚኣ ጌርና ክንጥቀም ንኽእል ኢና። ተጠቃማ ለውጢ ከዓኒ ኣብ ገጽክን ክትሪኢ ኣለኢኹም ማለት እዩ። ኣነ ሞኪረ ለውጢ ከዓኒ ርኤ እየ ላብ ቻናለይ ዝፅዕኖ ማለት እዩ። ስለዚ ሞክራ ለውጢ ከዓኒ ኣብ ገጽክን ክትሪኢ ኢኹም ማለት እዩ። ሓደ ነገር ግን ከምቲ ኩለይ ዘዝለክን ሞክራ ክብለክን ከለኹ ብሓንቲ መዓልቲ ወይ ከዓኒ ብክልተ መዓልቲ ለውጢ ይመጽእ እንታይ ዳ ብግዜ እዩ ለውጢ ዝመጽእ ብግዜ ማለተይ ሎማዓንቲ ተጌርክን ናገ ከዓኒ ተደጊምክን ኣብ ሳልሳይ መዓልቲ ንእሽተን ለውጢ የርእየክን ከምኡ ላበለ እዩ ዝበክን ማለት እዩ እምበር ብሓንቲ መዓልቲ ወይ ከዓኒ ብክልተ መዓልቲ ለውጢ ኣይትጸበያ ማለት እዩ። ኩሉ ነገር ምስ ደኸምካ ኢኻ ውጽኢት ትረኽበሉ ኩሉ ነገር ከዓኒ ምስ ተጠቐምካ ኢኻ ውጽኢት ትረኽበሉ። ስለዚ ኩሉ ግዜ ደጋጊምክን ሞክሮ ኣብ ዝኾነ ይኹን ይብለክን ኣብ ጨጉሪ ይኹን ኣብ ክሬም ሰሪሐ ይኹን ማለት እዩ። በተለይ ክሬም ክሰርሓ ከለኽን ምንም ሰዓት ኣይወስደክን ንእሽተን ሰዓት እያ ትኣኽለክን ማለት እዩ። ስለዚ ኩሉ ክትጥቀማ ኣለክን ካልኣይ ከዓ ሓንቲ ግዜ ሰሪሕክን ንሰለስተ መዓልቲ ክጠቕመክን ይኽእል እዩ እዚ ማለት እዩ። መቐዳማይ ልሰራሕ ክብልክን ንሰሙን ሙሉእ ክትጥቀማሉ ትኽእላ ኢኽን ምንም ኣይባላሸይ። ግን ክሬም ግን ገዊኡ ቀልጢፉ ዝባላሽ ኣሎ ዘይባላሽ ከዓኒ ኣሎ ንሰሙናት ዝጸንሕ ኣሎ ክሳብ ሰለስተ መዓልቲ ዝጸንሕ እውን ኣሎ ማለት እዩ። ሕጂ ናይ መቐዳማይ ልሰራሕኮ ሰሙን ሙሉእ ክትጥቀማሉ ትኽእላ ኢኽን እዚኣ ግን ክሳብ ሰለስተ መዓልቲ እያ ማለት እዩ። ካብኡ ለሎ ክባላሽ ይኽእል እዩ። ስለዚ ከምዚ ጌርክን ተጠቕማ ካልኣይ ከዓኒ ክትጥቀማ ከለኽን ለገጽክን ብቻ ከይኮነስ ለገጽክን ለኽሳድክን ለኢድክን ሰለስቲኦም መዓር ክትጥቀማ ኣለክን ማለት እዩ። ሕጂ ክሳደይ ከይገብረሉ ምስ ካሜራ ምንም ኣይሙቺ ርእየ ጽልም ይብሉ ሓደ ግዜ ብጣዕሚ እዩ ጸሊም ዝኸውን ማለት እዩ። ንስኻትክን ግን ንባዕልትክን ብቻ ስለ ዝኾንክን ብደንብ ጌርክን ማሳጅ ላግበርክን ክሳድክን ከዓኒ ድሕሪትክን ክትጥቀማ ኣለክን ማለት እዩ። ምክንያቱ ገጽ እዚ ጨጉርና ዘይቲ ገለ ክንገብር ከለና ይወርድ ናብ ክሳድና ካብኡ ከዓኒ ይጽልም እዩ። ስለዚ ትጸሊም ዘሎ ከዓኒ ምእንታን ለቃይሐ ክኸደልክን ብደንብ ጌርክን ማሳጅ ገብራ ኣለክን ክሳድክን ይኹን ገጽክን ይኹን ኢድክን ይኹን ማለት እዩ። በደንብ ክትጥቀማ ኣለክን ማሳጅ ከዓኒ ከይትርስዓ ማለት እዩ። ካልኣይ ከዓኒ ላብዚ ናይ መቐዳማይ መልሲ ክምልሰልክን ከለኹ መቐዳማይ ክሬም ሰሪሐልክን ነይረ እንድሕር ዘይረኣኽና ርአያ ሓደሽቲ ዘለኽን ከዓኒ ቀዳማይ ሕትኽን ናይ መብዛሕትእኽን ዝኾነ ይኹን ባዝሊን እንተተጠቐምና ችግር የምፀአልና ድዩ ዝበልክን ምንም ኣየምፀአልክንን ኣሽዒቱ እውን ነጊረክን እየ ስለዘይሰማዕኽናኒ እየ እምበር ዝኾነ ይኹን ባዝሊን ክትጥቀማ ትኽእላ ኢኽን ብቻ ባዝሊን ይኹን ማለት እዩ። ካልኣይ ከዓኒ ንኡ ተቐቢና ክንደይ ሰዓት ንፀንሕ ዝበልክናኒ ከድቅሳ ከለኽን ትቕብኦ እሞ ካብኡ ክትለዓላ ከለኽን ከም ምድቃስ ግን ተሓፂብክንኦ ትኸዳ ናብ ስራሕኽን ማለት እዩ። ንኡ ተቐቢእኽን ግን ዝኾነ ይኹን ክሬም ማለት እዩ ተቐቢእኽን ላብ ፀሓይ ኣይትውፅኣ ማለት እዩ። ብጣዕሚ ሕማቕ ምቺ ከዓ ክውዓክን ይኽእል እዩ። ካልኣይ ከዓ ገጽክን ከበላሽየክን ይኽእል እዩ ዝኾነ ይኹን ክሬም ማለት እዩ ብዘየገድስ። ስለዚ እዚኣ ትመስል ነይራ ናይ መቐዳማይ ሕቶና ማለት እዩ። ሕይ 10 ደቂቓ ተሓፂኹ መፀክን እየ ብሰላም ፅንሕ። ዋው ድሕሪ 10 ደቂቓ ተመሊሰ መፂክን እኒአኹ ርአዩ ብርሃን መሲሉኒ ማለት እዩ። ዘን ሰለስተ ጸለምትኛዋ እሰን ተፈጥሮ ስለ ዝኾና ገለ ወፂን ንኸይመስለክን ብማልየ ማለት እዩ። እና ናይ ሎማዓንቲ ትሕዝተይ እዚኣ ትመስል ነይራ። ተፈቲሕዋ ላይክ እና ሰብስክራይብ ጎረ ኩራት ኣሕዋተይ ክሳብ ብሓድሽ ትሕዝቶ ዝመፀኩም ኣብ ዘለኹምዎ ሰላም ኩኑ ኩራት ኣሕዋተይ።